شامير، پيار هڪ ڪيفيت جو نالو آ، جيڪو وقت سان گڏ ختم ۽ ماٺ ٿي سگهي ٿو. ان ڪري تون وري به سوچي وٺ. ائين نه ٿئي جو شادي کان پوء تنهنجي ذهن ۾ منهنجي ماضي جي حوالي سان سوال اچن. توهان جي سوچ جي ابتڙ شايد مان انتهائي اٻهرو، بي صبرو يا جذباتي هئڻ گهرجان. صبر ۽ تحمل مزاجي منهنجي سڃاڻپ آهي. جيڪڏهن توهان کي مون تي يقين نه اچي نه توهان منهنجي آس پاس جي ماڻهن کان به پڇي راء وٺي سگهو ٿا. شهمير صاحب، جيڪڏهن اهي سڀ خوبيون توهان جي اندر موجود آهن ته توهان يقين رکو توهان کي هتي راڄ ڪرڻ کان ڪير به نٿو روڪي سگهي. جي نه مون زينت کي الائي ڪهڙي اجنبي ماڻهو سان ڳالهائيندي ڏسي آيو آهيان. الائي ڪهڙيون ڪهڙيون هن جي وچ ۾ کچڙيون پيون پچن. اوئي هين، هاڻي خبر پيئي نه، اکين سان ڏٺئي نه. توکي چئون ٿي صفا اها ڇوڪري صحيح ناهي ناهي. او هاڻي ته ڪم ٺهي ويو نه. پنهنجي اندر مان گذريل هڪ هڪ زخم کي چونڊي وٺنداسين. نوروز، تون اهي ڳالهيون ڪرين ٿو ته منهنجي دل جي ڌڙڪن وڌي ٿي وڃي. ڊپ لڳي ٿو. ته ڪٿي وري تقدير جي ڪا وٿي اسان جي تاڙ ۾ بيٺل نه هجي. دل، هي اسان جي ملاقات تقدير مٿان جيت آهي. اسان پنهنجي اٻاڳ کي مات ڏئي ٻيهر مليا آهيون دل.